تو کن پراموش من ہوں شموشاں، آ تئی دودیمی آ کست ءِ سروشاں۔ تو کہ وتی دست لگت مئے چما، ہو کہ وتی دست لگت مئے چما، بوتاں میاریگ من داں کہ گوشاں۔ گم نرمزاراں پوساد کنت یار، نی کپتگاں من چہ گر و جوشاں۔ دل پوشتگ تئی پرچے نہ منئے، اے کینگا گوں کستانی پوشاں۔ برجان اے تئی دل بیرگا پرشت، ایمن نہ انت کس چہ پرشت و پروشاں۔ دروت و درابات و سلام رژن ءِ سرچمگ ءِ مڑاداریں دوست و عزیزاں و منی گلیں راج، ہر کجا ات گل و گنگلاں بات ات و وش و وشحال بات ات۔ من شمئے کستر عبدالواحد وداریگاں و منی دیم پہ دیما نندوکیں واجہ برجان بلوچ۔ دروت و درہبات و سلامتی رژن سرچمگ ءِ دیوان ءِ واجہیں برات و بانکیں گوہارانی ہوریگا منی سرجمیں گلیں بلوچ راج کہ دگنیا ءِ ہرچ ہند و دمگیا جہہ منند ات، وش و وشدل و سوبین باتے۔ واجہ برجان، سوبی من چارت و شما دیوان ءِ تہا یک بنگپے ایر کتگ ات، کینگ۔ کست و کینگ ہمے یکیں چیزے۔ شما کینگ ءِ بنگپ ایر کتگ ات و منی ہیالا بازینے ءَ اے بابت ءَ گپ ہم جتا۔ و شما انچوش کہ زانتگ کہ کینگ یک انچیں چیزے کہ یک ہاسے تو بگرے، اے مردما سوچی، پلوشی۔ شما اے بابت ءَ دگہ گیشتر مارا سرپدی بدیت، چے گوشے؟ انچو کہ شما گوشت کہ یک آسے کہ وتی جندا مانداری نا۔ ہاں۔ نی کینگ داروک و کینگ یک انچیں نادراہی کہ مردم پہ وتا وتی گچین کن۔ ہاں۔ کینگ ءِ باز دروشم بیاں و باز تپاکی ءِ باز شکل بیاں۔ ہاں۔ باز دروشم بیاں، لہتے پہ شریں کاری ءَ تپاک بی، لہتے پہ راجی ہاتری ءَ تپاک بی، و لہتے دگہ مدد و کمک ءِ کاراں پہ تپاک بی۔ ہاں۔ بلے لہتے مردم ہنچیں ہمے ستکگیں ہا ہاں۔ کہ آ کینگ ءِ ہاترا تپاک باں۔ شاباش۔ بزاں یک مردم یا کہ آیانی دست نرسی، آیانی وس و واکا چہ ڈن و آہانی دلی مراد و واہگے کہ ایشیا ما کم شرف بیگا بگندیں، ہاں۔ ایشیا نزور ترگا بگندیں، ہاں۔ و ایشیا ما ہنچو بڈو بارین و ہنچیں یک کستانی یک دوہلے کوپگا کنیں، ایشیا بدنام کنگے ہنچیں جہدا کنیں کہ بلی اے دنیا توکا کم شرف بیت، کسا دیم پیش داشت مکن۔ ہاں۔ اے ہما کینگ داروکانی ہوں یک تپاکی بیت کن۔ ہاں۔ او ہمے کینگ داروک کہ اے کار واسطہ تپاک باں، اے دگہ دگہ پڑاں گوں ہوں سیادی داروک باں۔ المی نہ کہ یک پگری ءِ مردم بباں۔ ہاں۔ ایشان تہا یکے بلکہ دہکان کار و کشاورزے ہوں بی۔ ہاں۔ ایشان توکا یکے بلکہ ڈاکٹرے ہوں بی۔ ہاں۔ ایشان توکا بلکہ یکے شاعرے ہوں بی۔ ہاں۔ ایشان توکا یکے ممکن ہے یکے ملا و پیشرو عالمے ہوں بی۔ ہاں۔ دگہ تک و پہناتاں گوں سیادی داروک، بلے آ یک مول و مرادیا پہ کینگ دارگ، اے کینگ ایشانا یکے کن۔ ایشانی اے کینگ آ زاناں کہ ما کینگ کنگا ادا؟ کینگ داروک یکو گمان ہمے کن کہ منا کس پجا نیارگیں۔ شاباش۔ بلے کینگ داروکا ہرچ کس پجا کاری، پرچے کینگ ہنچو گندے سلیں بو ءَ یک بوے ءَ۔ ہاں۔ ہنچو کینگ ءَ ہوں یا پجارے ہا کہ آ یہ بو تالان بی، بلے ہما سلیں بو گندے مردم وتی جندا نہ لگی وتی۔ ہاں۔ ہمے دابا کینگ داروک وشمنی مدام ہمیشہ کہ منا کس جاہ نیارگیں۔ ہاں۔ بلے آئی ءَ دنیا جاہ کاری کہ پرچے آ کینگ ءَ چیر دات نہ کن۔ ہاں۔ کینگ چیر دئیگ ءِ وس و واکا چہ ڈن نے آئی ءَ گا۔ ہاں۔ واجہ برجان، چش بیت کن کہ اے کینگ و کست دنیا ءِ تہا مہ بی و مردم درو تپاک بہ باں، یک مشت بہ باں و یک راج بہ باں، چو بیت کن؟ بیت و کن، بلے بچا ما گندیں پاکیں رب ءَ ہرچ ربالے کہ دیم داتا نا، ہاں۔ آئی ءَ مہر ءِ کلوہ داتا۔ ہاں۔ کست و کینگ ءِ داروکانی سرسوج کتا کہ بیا اے کست و کینگ شمارا ہچ نپ و سیتے نہ داں، ادا بیائے سوبمند بئے و عزت دار بئے، شرف دار بئے۔ ہاں۔ بلے آہاں اے تچکی اور انچو اللہ پاکا آسمانی کتاب راہ داتگاں۔ بلے مردماں نہ زانتا کہ ما بزاں سر شریں و ما جوانیں کار کنگا ایں، بلے آ سلی آماچ بیتگاں، ردی آماچ بیتگاں و ردی کنان داں مروچیگیں سیمسراں ہرچی کہ مرتا و ہرچی کہ ہا، داں امروز گڈی روچا آ مردم ہمے ماری کہ ما شریں کار کنگا، بلے شری چون ایں، جوانی چون ایں، نیکی چون ایں و مہر چون ایں۔ منتواراں واجہ برجان، نی ما چہ وتی راج ءَ موکل لوٹیں۔ زندگ بئیں، گندگ بئیں۔ زندگ بات ئے، گندگ بات ئے۔ گوں ہمے داکاں ما شمارا اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ کنیں۔ اللہ ءِ میاریں۔ منتوار۔ او واجہ، ما جست ءَ اتاں کہ بلوچی ادب ءِ تہا ہاں اے نادراہی ہست بیتا؟ جی ہاں۔ یا انگا ہست ایں؟ ہاں، بالکل ہست ایں۔ او داں امروز ہا اے ہست ایں۔ پرچہ اے یک اگر کست و کینگ گوشے یا مہر گوشے یا بدی و نیکی و بدی گوشے، اے و ہرچ وہدے شری و ہرابی گوشے نا، اے مدام ہستاں۔ نی ما گپ ءَ اتیں کہ بلوچی ادب ءِ تہا، بلوچی ادب ءِ تہا و مرچیگا چہ 80 سال پیسر ایشی ءَ ہنچیں رنگی ءَ سر کشے، بزاں مچ بیتاں، شاہ سسا سید ہاشمی کہ وہدے کراچی ءَ شو، گڑا آئی ءَ دگہ دگہ انجمن و چیز یکجا کتاں، سرچمگ ءِ نام ءَ چہ یک ادارہ جوڑ کو، یا دیوانے جوڑ کو کہ بلوچی ءَ ما چون دیما بریں۔ گڑا ہمے سید ہاشمی رندا کہ در اتک، گڈ و بجاری ءَ کہ ما چاپخانہ اڈ کنان و اے ادارہ دیما براں۔ گڑا ہمے مردم تپاک بیتاں سید ءِ ایرجیگ کنگا، سید ءِ ایر جنگا و سید ءِ جہدانی نہ منگا۔ اشاں لانک بست۔ گڑا اشاں ہما ہاکشانی کو، بلے مرچی 80 سال گوستا و سید ہوں اے دنیا ءَ نئیں، و آ مردم ہوں نیاں، بلے بیا مرچی سید مردمانی سر و چمانی و آدگہ درستیں مردماں کس پجہ نیاری، بلکہ آہاں چہ لہتے انگا زندگیں، پادے قبرا لونجاناں، بلے آ ہما حسد و کست و کینگا انچو اے کتگاں، انچو ترینتے لہتے مزنیں نام وتر سرپد بی۔ عجیبیں گپ اشے کہ ہمے کست و کینگ ءِ داروک، آ گوشی ما سکیں مزنین و نامدارین و شریں مردمی ءِ سرپا ما حساب بہ گیاں۔ اے بے بہتی ایں، آئی ءِ ناسرپدی ایں کہ آ حسد و کست و کینگ ءَ آئی ءِ ہیالا منا کس پجا نیارگیں، بلے دنیا ءِ توکا ہر کس چک چک آئی ءَ زان، و آئی ءِ کست و ٹلیں کسی ہر کس زان کہ اے بدواہی و اے سلین و ہرابیں و بدواہیں مردمے۔ واجہ، اے و بیتاں مئے گوست ءِ دور کہ مئے راجدپتر ءِ تہا یا کوہنیں دورانی تہا اے کست و کینگ شما مارا گوشتاں و ما سرپد بیتیں۔ بلے بیا کہ مرچیگیں دور ءَ کہ انیگیں دور ایں، اے دور ءِ تہا اے کست و کینگ ہستاں؟ ہئو واجہ وداریگ، بژن ءِ گپ اش کہ اے انگہ ہستاں۔ اے جاور حالاں مئے راج ءِ، بلے مرچی ہم ہمے کست و کینگ ہرچ پڑا ہستاں۔ و اے کست و کینگ ءَ لہتے مردم داراں، لہتے گروپے بھی داری و لہتے مستریں انگہ وس واک داروکیں مردم و دولت و حکومت بیاں ہوں دارنتے۔ نی اشی ءَ ما گندگا ایں۔ ما انی مرچی ہم گندگا ایں۔ ہمے کست و کینگ ہمدا مئے شمئے پیشرا ہم ہستیں۔ ہمے کست و کینگ ما گندیں مزنیں مزنیں وس و واک داروکیں کشور ملکانی گورا ہم ہستیں۔ و ہرچی گورا ہستیں، آ گلیں کہ ما شریں کار کنگا آں، ما وژنامیں مردمانی سرپایاں، مانی مٹ نے، بلے راستیں اشے کہ کست و کینگ، سلی و ہرابی، بدی، اے ہما کاراں کہ مردم ءَ ہچبر شرپدار نہ کناں۔ شری و کینگ دوئیں وترا پدر کناں۔ دوئیں پدر کناں۔ دوئیں کسی چمدار نہ کہ مردم بگوشی اے وترا وت منیناں۔ انچو شری انت کسی چمدار نہ۔ وتی منینگا انچو کست و کینگ و حسد و سلی آ کسی ضرورت نہیں، آ وترا وت جار جنگ گوشگے کہ ہراب تریں، ٹک تریں، سل تریں، سگار تریں منا۔ او آئی چک چک آئی نام ہوں ہر کساں۔ انچو کیا گوا، مئے اقبال لاہوری ءَ۔ صادق از بنگال، جعفر از بنگال، صادق از دکن، ننگ دین، ننگ ملت، ننگ وطن۔ نی مرچی ہوں یا ہستاں۔ ایشانی شکل دگہ دگریں۔ بلے داں کہ امروز گڈی روچا اے بیاں۔ بلے ہرچ مردمی ءَ کہ تچکی و راستی و گونیں و وتی اوست و باور گوما تچکی و راستی راہی گپتا، آ وژنامیں مردمے، سوبیں مردمے، راحتیں مردمے، او آ مردم ءَ دگہ فکر و اڑ و جنجال و مشکل ہچ سرا نیا، راحتیں، پرچے کہ آ راستی ءِ پلہ مرزی کنوک۔ گڑا اے کہ کست و کینگ کنگے، اے چون نزاں ما انی ادا کست کنگا، کینگا و منا دنیا بد و بدرا گوشی۔ بلے، اشی ءَ زان، بلے آ گوشی آ من نیاں۔ ہاں۔ آ دگراں۔ ما ہمے ہبر ءَ گوشاں کہ آ نزاں کہ ما یعنی کہ ما بدنام تریں مردمانی سرپا وترا وت برگایاں۔ آ اے ہبر ءَ نزاں۔ ہاں۔ واجہ برجان، کینگ۔ شر، مانی شمارا اے جستا کناں کہ ادب، بچا ادب ءِ پڑ یک انچیں پڑے کہ ادا ادب ءِ جنند، بچا نامی ہوں ادب ہے نا۔ ہاں۔ گڑا اے ادب ءِ تہا ہاں کینگ ہا؟ ہو واجہ، ادب ءِ تہا، ہمے ادب ءِ تہا تو گپا و راجدپتر ءَ گوستیں دورا ہم ہمے ادب ءِ پڑ ءِ مردمانی تہا ہوں حسد و کست و کینگ بیتا۔ ہاں۔ پہ درور شمارا گوشاں۔ ہاں۔ ادب ءِ و تاریخ ءِ ہوں گپے ہاں۔ کہ یک دورے بیتا ہندوستان ءِ تہا گڈی بادشاہ بیتا بہادر شاہ ظفر کہ مغل بادشاہی بیتا۔ ہاں۔ او گڈی بادشاہ بیتا مغلیہ سلطنت کہ 800 سال حکومتی ارے، انگریز ءَ رندا اشی حکومت ہلاس کو۔ ہاں۔ اے وت شاعرے بیتا، اردو زبان شاعرے، بہادر شاہ ظفر شاعر باز مشہور ہیں۔ ہاں۔ او اشی ءِ دربار شاعر بیتا ابراہیم ذوق۔ ہاں۔ ہن شاعرے۔ ہاں۔ بلے ہمے دور مرزا غالب دورے، مرزا ہاں۔ اسد اللہ خان غالب۔ ہاں۔ ہمے نی اشاں یک ٹولی مچ کتا، ہاں۔ مرزا غالب کم شرف کنگ، ہاں۔ ایر جنگ، آئی کلاگ زیرگ، آئی ہجو کنگ، آئی بد و بیرا گوشگ، ہاں۔ پرچے آ بادشاہ بیتا، زر و مال و وس و واک واہند بیتگاں۔ ہاں۔ اے کار چو کہ آہاں کت کتا و دگراں کت ہو نہ کتا۔ بلے بیا مرچی لیبیں، مرچی اینچو مدت گوستا، 300 سال نزدیکا گوستا، ہاں۔ آ مردماں کس نزاں، مرزا غالب ہرچ دلا نقشے۔ شابا۔ مرزا غالب شعر و آئی زندگی سرا 40 40 سال مردم تحقیق و پٹ پول کنا۔ ہاں۔ بلے آ درو گار بیگواہ، کیا گار بیگواہ کتا؟ ہاں۔ کینگا۔ ہاں۔ بزاں اے بادشاہ ہے، بادشاہی، ہاں۔ اے ایشی اقتدار، ایشی طاقت، ایشی پول، ہاں۔ اے درست کیا گار و بیگواہ کتا، کم شرف کتا، او رسوا کتا، ہاں۔ کینگا۔ ہاں۔ کہ کینگ بنیادا ایشاں یعنی مول و مراد صرف مرزا غالب کم شرف کنگا، بلے آ مرچی شرفدار تریں مردمانی سرپا اوشتاتا و آ کم شرف تریں مردمانی سرپا گار و بیگواہ۔ ہاں۔ مئے بلوچی ءِ تہا ہاں است ایں؟ جی ہو، بلوچی تہا ہم اے نادراہی وجہ بیتا، دیم ءِ توار بندہ۔